بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ السلام علیکم ویور، امید کرنا کہ تساں سارے ٹھیک ہوسو۔ تے میں لقمان علی، تساں تکی رہے پوٹھا شیر ٹی وی۔ ویورز، اج تساں دسنا ہے اپنے پوٹھے نظارہ، بڑا ہی سوہنا نظارہ ہے۔ ویڈیو تکو، بیک کیمرے پر ہے۔ ملنے آں ویڈیو نے آخر وچ۔ ویورز، امید یہ کرنا کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہوئے تے کمنٹ کرو اور ویڈیو لائک کرو اور اگے دوستاں کی شیئر کرو۔ اور ریکویسٹ ہے انہاں دوستاں کہ جے ساڑے چینل پر نویں اچھنے اور ساڑے ویڈیو کی اور ساڑے چینل کی سبسکرائب کری چھوڑا کرو تاکہ انہاں کی ہر ساڑی نویں ویڈیو لبھی جائے۔ ہن گھنساں تساں اجازت، انشاءاللہ اگلی ویڈیو نال حاضر ہوساں۔ فی امان اللہ، لقمان علی۔